اسلام عليڪم ناظرين ميهڙ کان محمد علي شيخ جي خبر ڏيندا هلون سنڌ جرنلسٽ ڪائونسل جو اجلاس ضلعي چيف آرگنائيزر غوث جهتيال جي صدارت ۾ ميهڙ ۾ ٿي گذريو سنڌ جرنلسٽ ڪائونسل تعلقه ميهڙ جي چونڊ اليڪشن ڪاميٽي چيئرمين عابد لاشاري جي زير نگراني ۾ ٿي گذري جنهن ۾ آزاد انور ڪانڌڙو، مظفر ڳورڙ، اڪبر پنهور، عبدالغني ميراڻي خصوصي طور شرڪت ڪئي. جنهن ۾ ايوان صحافت Mehar, national press club Faridabad, Radhan, Tharri Mohabbat, نئون ڳوٺ پريس ڪلبن جي عهديدارن ۽ ميمبرن شرڪت ڪئي. اجلاس ۾ ميهڙ تعلقي جي صحافين پاران صحافين جي مسئلن بابت خيالن جي ڏي وٺ پڻ ڪئي وئي. ان موقعي تي سنڌ جرنلسٽ ڪائونسل تعلقي ميهڙ جي باڊي چونڊ ۾ صدر جي عهدي تي Abdulrahman Qambrani, general secretary Akhlaq Chandio, senior نائب صدر خورشيد لاکير، نائب صدر اظهر جوڻيجو، نائب صدر Sarmad Brohi, deputy secretary Iqrar Chandio, joint secretary Ghulam Farid Dahot, additional secretary Muhammad Ali Shaikh, finance secretary Abdulfattah Wains, اطلاعات secretary Ali Hassan Chandio, office secretary Ejaz Mahesar چونڊيا ويا، سينيئر صحافين پاران چونڊجي آيل عهديدارن کي مبارڪ پڻ ڏني وئي، ان موقعي تي تقريب کي خطاب ڪندي غوث جهتيال، عابد لاشاري، آزاد انور ڪانڌڙو، مظفر ڳورڙ، اڪبر پنهور، ذوالفقار جوڻيجو، محمد علي شيخ، اڪبر ڪانڌڙو، عبدالرحمان قمبراڻي، منظور مهيسر، اقرار چانڊيو، خورشيد لاکير، اخلاق چانڊيو، غلام حسين پنهور، اسحاق چانڊيو ۽ ٻين چيو ته صحافين سان مسئلا آهن، کين لکڻ جي آزادي نه آهي، صحافين کي سرڪار طرفان ڪا به سهولت مليل نه آهي، سنڌ جرنلسٽ ڪائونسل جي پليٽ فارم تان صحافين جي مسئلن جي حل لاء گڏ ٿي جدوجهد ڪنداسين.